ئەم دۆخەی ئێستا کە دروست بووە وەکو ماوەی ڕابردووش زانیمانش لەژاوی زۆر ڕوویدا چەند مانگێک ئەمە دروست بووە لە عێراق ئیترە بێت چاوەڕێەوە بکەین ینی بەردەوام لە عێراق ئەم حاڵەتانە ببێ کۆمەڵی خەڵک دۆلارەکانیان نەفرۆشن کۆمەڵێکی ژێکرێتەوە لە چوارچێوەی یاخود لە دیدگای ئەم گۆڕانکاریانەوە هەر سەبارەت بە ئەم ناسەقامگیریی دۆلار لە یاخود بڵین دینار لە عێراق ئێمە میوانداری دکتۆر سامی ئەتروشیمان کردووە کە ئەندامی پێشووتری ئەنجومەنی نوێنەرانی عێراقا و بە شێکی ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمە بێ دکتۆر سلااوت لەبێم کاتت باش دکتۆر حەزەکەم بزانم لە مێژووی دوو دەی عێراقا گەر دوو دێ پێشتر سەیرە بکەینەوە لە دوای پرۆسی ئازادیەوە ئەوەنەی کە ئێوە ئاگادار بن لە نزیکەوە بەم شێوەیە بازار یاڵوگۆڕی درا و ناسەقامگیری بینیوە بەخۆیەوە سڵاو ڕێز بووتەوە بۆ بینەرێن کوردستان 24 ڕاستی مخابنی و ez bêjim her zivriteve bû rêvebirna siyaseta darayî û her du sajî siyaseta aboriya Iraqê zivriteve ku neşiyayîne diristî giştî bêjin babetê aborî kontrol bikin lewma ew nebûna başiyana bû kontrolkirina dolarî bû nimûne zivriteve bû mezayê siyasetê giştî eger tu wekû wezî dahatê Iraqê bikey wezî dahatê Iraqê gelekî pêşkeftiye û hiç kêşanîne hiç girifte têdanîne û tişêtin roj bi rojê aborê xwe beref pêştir veveçîtin û eger em zivrîne ve li hişta 2006 yekem xola perlemanî behsê hindê hebû gel wezareta darayî münaqeşa hindê me dikir li dîsal gel Banka Merkeziya Iraqî ku heta 3 def hezar dinarê Iraqî bê terakirin wate bigeyne merhelekê wî demî da 1216 bû dolar beramberî 1216 teqrîban heta 206 çû biryar ew bû ku bîn heta hezarê û piştî bîte hezar yani dolar beramberî 1000 dinarê Iraqî wa sê sifra jî jê bibin bigeyne dolar beramberî dînarekê Iraqî bes hek wek maja pêkirî siyasetê xelet yê rêvebirina aboriya Iraqê ez bînim ew welê kiriye eger bû nimûne her dewleteka kêşe giriftek bû dirist bîtin bû mewziê diravê wî ku dirav kêm bîte sîkê da yan dîsa tesîr karîgerî serindê bîtin dahatekê baş nebîtin yan zivrîteve bû nimûne eger xezînekê başê altonî zêrî û dolarî nebîtin an bêjin diravê giştî اتباقی دانه بید اوه همی کارگیری ولد کتن کو دراوی و بی قیمت ببیتن بس روز بروجه امی ساعت کینه وکو دهات وکو نفت پترول روز بروجه بلد زیده بونه اگر تو مقارنه بکی گل 2006 حتی نوکه اگر موضوع خزینه آلتونیا و زیریه راق روز بروجه پیشت کبیتن سالنینه اگر بیجن حجم زیری دفع عراقی زیده لینه ایتن بس بوچی دراو ولیدتن دراو عراقی بشکیتن و اگه ما گویی کار اداره آنجی رو برنا درست نینه بو بابت دارایی بگو من هندک کاریگری دیجیتال سر هین ام بیشتر هندک کاریگری عادی بونمونه بازار ما گریدای حتی حدک مازن ایرانه و بلا ام بیشین راست و خونینه راست تشتکی فرمی و رسمی نینه بس یا خویای کو پشتی سپاندنا هندک عقوبات السر ایرانی روز بروجه کارت کردن که مباشر سر دراو عراقی کریه و کو یا خویا گله جارتی تا بحث کردن کو گلک دراو عراقی اصلا ایرانی دا و تا تحکمت سیکا عراقی دا بشکه ایران بخود کردن جا اگر راست خو حکومت بیتنیان او کمپانیت الگل هاتی نگیردان و حتی افبری راوی دمایی که امریکا کو سپاندن هندک سزایل سر بنک و مصرفت عراقی هر زفری تفبونده چکو بین راستا خو تعامله که راستا خو تتکرن دلار تداری خستن باشه دکتور تو ئاماژەت بۆ کرد ئەوە داهاتمانە بەو شێوەیە باشتر بووە یەدەگی دراوە زێڕە هەمویان باشترەوە لە بودجەشدا بەهای دینار بەرامبەر بە دۆلار کە بۆ هەر دۆلارێک 1320 دینار دیاری کراوە ئەی ئەمە چۆن ڕێکەکەوێتەوە یانی ئەم هۆکارە چییە بۆ ئەوە ناسەقامگیرە بۆ ئەوە دۆلار گرانە بێت همی دما سیکا عراقی کن بیشین سیکا بازار دلاری هر فرق که کمیات دهی نبین سعر فرمی عراقی کد بودجه دادی تا پسند کردن و دمی داکی ما گویی بنمونه تا پسند کردن بودجه دا 1206 بس اگر واقعی تو چوبای تقریبا 1207 یا حتی 208 یا یعنی 10 رقمک فرق بون او 10 رقمک کاریگری که مازن نبول سر سیکا دلاری بس وید مایی که او بریار جاری هاتی دام بو سر اخصنا دلاری دیس او سیاست که خلد بویا عراقی
کدام بیشتر برانبری دلاری زیاده کری پس جاره کدی ویاب زورین تا سعر خوی اوی دا خاص کری که کیتا آماجه پیکری بونو که یعنی اوانو که هاتی بریاردان و 1320 بیتن بگمان اوه یعنی پیتویل سر حکومت عراقی اکن بیشن حکومت عراقی نو که یا بریار سردتن بقاناوندی همزانی بقاناوندی سیک دا دلاری فروشیدن دابشیدن سیطره آن کنترل دلاری بکتن و دیاره او کمیات تیتا فروتن نلوی آستیه کبشیتن و که ما گوتی بازار را گریتن لما او بریارا بودجه ده هاتیه دان دیتنام 1320 الگل بانقاناوندی باش ریک نکفتینه که بقا ناوندی بو چند هیا هفته دا دائما تیتانیاسن هفته دا نه پروژه دا حساب کردن هفته دا تشه چند فروشیتن اریدشیتن 1320 بزفرین توا ما گوتی بقا ناوندی نویتن و کمیا مازن یا دلاری پاوی دستی که چکو زاید نامی دستی که اگر تنی تیرا بازار عراقی که با 100% اف پاریتی تا یعنی باشه دکتر بۆچی بانکی ناوەندی ناتوانێت ئەو بڕێی کە خواستی بازارە پڕی بکات و ینی بەپێی خواستی بازار دۆلار بخاتە بازارەوە ناتوانێت هۆکاری چییە؟ ابدیتنامه تشيت يعني بونقام ناونديا عراق تشيتن چكو دولار بردستي هاي بس ويدا ميدا عراق وكو حكومت خسارت بيتن ويدا ميدا دي پاره زيادتر ها بتسيكي دا چكو اوسي که نبو بازاريه بنقا ناوندي وقت دراوي راد گريتن وتفروشتن دولار تفروشن دا دينار عراقي را گريتن سيكا خدا بحث سيكا عراقيه بس وكما اماجا بيكري قالك شوي پاره عراقي درد كويت چيتاش دربه او دما چیتاش در و او جارا کدید کرنه و واتبون منه اگر نو که بیشتر نابین 108 میلیون حتی 200 میلیون دلارات فروشتن روزانه مباره های کور بانقانه ناوندید شد حتی بگین تا 500 میلیون آجی یعنی وکو شیان تین بری ارد قازان جا عراقی دا اوی پاره همی پاویت سیکه دا ویدا میدا به گمان وکو دولت خسارت بید نچار هنده جارا خورا گریتن ما گویی هندک رکدی ببین بونو من اورکت هاتی ندیدن موضوع تو پاره اگر جدرفت مزخی اگر موضوع ویزا کارت یا بونو من هکت تو کار بینی بدی که او دما هکو 7000 دلار بو هر گشتیاره کی هاتی ترخان کردن جدرف صرف بکتن بو تاجری بو شرکات بو نمونه اول که هر 1320 آن 1340 تا مزاختن یعنی عراق یا محاولت کت و رکاب ببینیتن سیکت پر بکتن بس همی بس فروتنا دلاری بیتت بازاری دا بگمان ویدا میداد عراق خسارت دو کو دولت و دولت جی برهفنی نوی خسارتی هر بردام بدتن دستنزافک بیتن بو پاره دولت اویه دکی هیچ حتی ادبان قاناوندی دا باشه دکتور اگر وزارتی دارایی رنمایی بودجه بلاو کاتو بیدات دز وزارتکان بدوایه که بهای دینار تا رادیک جیگیره بیاخود برزبیتو برانبر به دلار 100% بابت گیری داینین بریاره کی دا وکی تا آماجه پیکرین که هم چاورین اکو او رنمایی بینه بلاف کردن آن رنمایی بینه جیبه جی کردن دیت نامین هات یا بریاردان بریار رنمایی هات نویسین بس جیبه جی کردن رنمایی ها خلال 10 روزا دا 20 روزا داد مه که دا مبارنی نوی کاریگری بکتن چکو دیسا امش بیر نکن دما ام بو بودجه بیجین ام چاوی ملندی اکو بودجه عراق 140 میلیارد دلارن نخیر 140 میلیارد دلار نیم کو دینت بازاری دا قانون اداره مالی آن بیشین کارگری دارایی یا شماره 6 2019 باش آشکارات کردن که با حکومت اصلا اینه پاره پاویت بازاری دا حتی وزارات آنجی ام بیشین وحدات انفاقی هر وحده که انفاقیه بیت ویای چنده و مهید پاره هند بو ادامه مزاختن اگر بو موچه اگر بو بابت تشغیلین اگر بو استثماریه و تا او پاره همینای تسیکه دادا سیکه یک نقل قپات بکتن و سیطره کنترل بکتن لو ما از بیشم نبتنی بریارا آن بیشن جبه جکرنا بو جدی تا چاره سر کن افکشه بلکو دمک پیدویتن بگمان اگر او پاره ها تسیکه داده کمتر لیکت بس ادبینم پیتوی یعنی حکمت پیتویه جاری هندک بریار دی بدهد و کی ما گودی رکفتن قال ایرانی او مصرف و بنقت راست و خوب پاره بو تحویل ایرانی کن اول لازم همین رک بنا گرتن هر روزاج او رک دی بونمون حساب بانقیا فرمان برا پاره بو دیسا شرکات بیت مزاختن سروی سعری مباره یعنی هکر نبیش 10 روزه کادا بس خلال ما هکدا اف بابت دیده چاره سر کرد بله برای سامیت روشی اندامی پیشوتری انجمنی نونرانی عراق راستوخو له ولێرەوە لەگەڵ مابووی سوپاس بۆ تۆ